گھن گھنو، کنو، مالٹے گھن گھنو، مالٹے۔ اے میرے کول امرود وی ہن، کیڑا، میرا مطلب بہترین امرود، وی آئی پی امرود۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ کنو گھن گھنو، کنو۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ اے کیویں کلو ہن کنو؟ 500 روپے کلو۔ 500 روپے کلو؟ جی ہاں۔ ایندے کیا خاصیت ہے؟ ایندے ٻہوں وݙی خاصیت ہے، اے کنو توں گھن کے ویسیں، ولا کھاسیں تیکوں رات دا ایویں وی آئی پی خواب نظر آسے۔ خواب آمسے؟ ہاں۔ سما آمسے نظر؟ وے چاچا جی، جیہو تیݙی عمر ہے نا، تیکوں نور جہاں نظر آسی، بہار نظر آسی۔ کرشمہ کپور وی نظر آمسے؟ سارے نظر آمسن۔ اچھا۔ جیڑھے نہ کھاسیں ولا تیکوں موت نظر آسی۔ موت نظر آمسے؟ اے ݙس امرود۔ ہتھ اپر تے کر، رکھ، رکھ۔ کیوں، کیا ہے؟ پہلے قیمت شیمت دا کوئی بندہ پچھدے تھے نا، کتنے دن کیا پیسے کشم میں کوئی پہلے ہتھ لیندا پئیں۔ پیسے ݙیساں، کوئی میں بھکھا ننگا تھولے، ایویں تھولے۔ اے تیکوں عام بندہ کینی نظردا۔ سمجھ آئی؟ رکھ، رکھ ایکوں، رکھ۔ چلو، تیرے کول 20,000 ہے، تیری واسکٹ اتنی پیسے دی ہے، 20 روپے دے صابݨ گھن کے دھاں ہی گھتا کر، اتنی گندی بو آندی پئی، سمیل آندی پئی۔ تیکوں پتہ ہے، اے سردی ہے، سردیاں دے وچ میں گھٹ ودھ دھمداں۔ میں صرف نا سال دے ݙو دفعہ دھمداں، ہک دفعہ گرمی آمدے تے ہک سال سردی ویندے دھمدا رہنداں۔ سمجھے؟ میں عام بندہ کینی، اے میرے سارے فیکٹریاں، اے دیکھ رقبے، اے سارا کجھ میرا ہے، اے نلکا وی میں لوایا ہم۔ سمجھی؟ ہاں، اے گھن توں ایویں کر، دماغ سارا میرا نہ کھا زیادہ۔ اے گھن، 10 روپے تے میکوں کنو ݙے، تے میں ویندا۔ ایویں ٹائم ضائع کرا ݙتی۔ رکھ اپݨے کولوں، چل، چل، نکل، بھکھا۔ کیوں، 10 روپے تے کینی آمدے؟ کینی آمدے، چل، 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 اتھوں ہٹ، ہٹ، ہٹ ماری اتھوں، نظر نہ آویں پیا میکوں۔ 10 روپے تے کنو گھندے، مویا۔ شکل ݙٹھی اپݨی؟ مالٹے گھن گھنو، مالٹے۔ امرود گھن گھنو، امرود۔ کنو گھن گھنو، کنو۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ مٹیارے، تیرا ناں کیا ہے؟ میرا ناں ہے نوری۔ نوری، تے ول ساݙی وی سݨو ڳالھ پوری۔ کیا مطلب؟ میں تہاݙے کنوں اڳیرے گھن ڳیا امرود، ہیندے چوں نکل آئے کیڑا۔ اچھا، شکر منا ایندے چوں کیڑا نکل آئے۔ کل میں ہک بندے کوں ݙتن مالٹے امرود، اوندا ٹریکٹر نکتے۔ ہاں۔ ٹریکٹر نکتے؟ جی ہاں۔ تے اے ول کیویں لئی کھڑے وے مٹیارے؟ 500 روپے کلو۔ 500 روپے کلو؟ جی ہاں۔ اے کیا حال حوال ونڈیسیں ساݙے نال؟ رکھ، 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 ہتھ نہ لا، ہتھ نہ لا۔ تمیز نال ڳالھ کر، میکوں ایݙے سا گھنݨے نہیں، نہیں میں گھنݨے۔ تمیز نال ڳالھ کراں؟ ولا ݙیو نمبر تمیز دا، میں اوندے نال ڳالھ کراں۔ کیا مطلب؟ گھنݨے وی نہیں میں گھنݨے، تاں ونڄ توں دفع تھی۔ گھنݨے، تساں تھوڑا پیار نال تاں الاؤ۔ کوئی رعایت کینی، 500 کولوں اتے کوئی رعایت کینی، توں گھن یا نہ گھن۔ چل، دفع تھی توں۔ روانہ تھی، روانہ تھی، میکوں اپݨی شکل نہ ݙکھالیں۔ چل، آؤٹ۔ کنو گھندے، پیسے جیب وچ ہن کینا، وݙا آیا نوری دے کنو گھنݨ والا۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ کنو گھن گھنو، کنو۔ مالٹے گھن گھنو۔ کیویں لڳے پن کنو؟ 500 روپے کلو۔ بس صرف 500؟ جی ہاں۔ بھئی، ریٹ انہیں دا زیادہ ہو ڳیا۔ اچھا۔ ہاں۔ ہاں، ولا تساں گھنݨے؟ ماشاءاللہ، جیویں کنو سوہݨے، اوویں تساں وی سوہݨے۔ ہائے۔ اور گھنݨے وے؟ ہاں، گھنݨے نا۔ ہاں، گھنو ولا 500 ݙیو۔ ہاں، 500۔ اے ݙے ݙیکھ، نواں 500 کݨکݨا۔ تازی ݙیہاڑی کر تے آیا۔ اچھا۔ ہاں۔ اے گھنو۔ ثابت کنو؟ میں تاں ادھا ہی ݙیو نا، میں گھن گھناں۔ اچھا، ولا چل ادھا ݙیواں؟ نہ، ہݨ بس ٹھیک ہے۔ چل ٹھیک ہے، ہݨ۔ ہائے، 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 ہائے۔ وݙا آیا کنو گھنݨ والا۔ لٹ کیتے میں۔ کنو، مالٹے گھن گھنو، مالٹے۔ کنو گھن گھنو، کنو۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ 1000 روپے کلو۔ گھنݨے؟ نہیں گھنݨے؟ چلو ٹھیک ہے، شاباش والے تو۔ آؤٹ تھی وو۔ 1000 روپے کلو مرے، اے 1000 روپے کلو دی شکل ہے ہی نہیں دی۔ شکل ہے تاں، ایندی اتنی وݙی کوالٹی ہے، پتہ کینی؟ کیا کوالٹی ہے ایندی؟ ایندی اے کوالٹی ہے کہ جے تساں گھن کے ویسو، جی ہاں۔ تے ولا کھاسو، تے رات دا اتنے حسین حسین، خوبصورت، بہترین خواب آسن۔ اچھا۔ ہاں۔ کیا آسی خواب وچ؟ جیڑھا کوئی تساں ݙیکھسو، او آسی۔ جیڑھا کوئی تساں ݙیکھسو تے او آسی۔ اے کھا تے نا کھنگ لڳسی، جیہو جیندی شکل ہے۔ 1000 روپے کلو۔ اچھا، اے نوری دے بہترین کنو ایکوں کھا کے کھنگ لڳسی۔ چلو ٹھیک ہے، نہیں گھنݨے نا، ونڄ، چل شاباش۔ اچھا، ونڄ، ونڄ۔ ونڄ آکھے اتھوں۔ ݙیکھ تاں سہی۔ میکوں اے ݙسا، جو بندہ اتنے مہانگے جو گھن ونڄے، اڳوں مہمان ہوون 10 کھاوݨ والے، تے کنوں 10 کلو جو گھن ونڄے، ہوں کنے 10,000 ہوون تے کنوں گھن ونڄے، ہیں؟ اے خود ساختہ مہنگائی پیدا کیتی ہوئی ہے تساں۔ 1000 روپے کلو، منہ نہیں ݙکھدا۔ ڳالھ سݨ، میں نال زیادہ فالتو ڳالھیں نہ کر، توں میکوں اے ݙسا، توں گھندے یا نہیں گھندا؟ میں گھناں۔ اتنے مشہور کنوں ہن میرے تے اے گھندا نہیں، آؤ۔ چلو گھن گھنے، رعایت کر، کوئی ریٹ اچ کوئی رعایت کر۔ کائنی، کوئی رعایت کائنی، بس 1000 روپے کلو ہن۔ 1000 روپے کلو؟ بس آخری ریٹ ہے ایہو؟ ہاں، آخری ہے۔ ݙیکھ گھن، سوچ گھن ولا ہی۔ میں سوچ گھدے، میں گھنݨے تاں گھن۔ میں آہدا ݙیکھ گھن، میں 1000 روپے بس، 1000 روپے۔ ہاں۔ چلو ولا ایویں کر، 1 کلو ݙے ݙے، 1500 روپے ݙیساں۔ میں 1000 توں گھٹ کائنا ݙیساں۔ میکوں پاڳل سمجھدی کیا؟ تیکوں پاڳل نظر آندی ہاں؟ وݙا آیا 1500 کلو گھنݨ والا۔ چل، گھنݨے تاں گھن، نہ تاں اتھوں شاباش۔ او 1500 روپے کلو ݙے ݙے، صحیح رہ ویسی۔ میں تیکوں آکھیا نا 1000 توں گھٹ کائنا ݙیساں۔ فائنل۔ واہ واہ۔ سر کھا ویندے۔ باٹا ریٹ ہے۔ پتہ نہیں آ ویندے۔ باٹا ریٹ ہے۔ ہاں، ایویں سمجھ گھن، گھنݨے ہی ہݨ۔ ہک ڳالھ سݨ میری۔ کیا؟ نہ تیݙا 1000، نہ میݙا 1500۔ 1250 ٹک لا بس۔ نہ، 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 میں تیکوں پاڳل نظر آندی ہاں؟ 1000 کولوں گھٹ کائنا ݙیساں، تیکوں آخری تے میں بس فائنل تھی ڳیا۔ گھنݨی گھن، نہ تاں نہ گھن۔ گھن۔ تیݙے نا چیتا رلیا پئے۔ میں تیکوں پاڳل نظر آندی ہاں؟ نہیں، پاڳل نظر آندی ہے، توں پاڳل ہیں۔ وݙا توں آیا۔ توں میکوں پاڳل آکھی؟ نہیں۔ چل، ونڄ، ونڄ، ہݨ کائنی، ہݨ اچھا، ہے نہیں کائنا، چل۔ وینا، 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 ہک منٹ کھڑ تاں سہی۔ توں پہلے ݙس، توں مسلمان ہیں؟ ہاں۔ مسلمان دی دھی ہیں؟ دھی ہووے مسلمان دی تے سروں رہے ننگی، اے ڳالھ نہیں چنڳی، ٹھیک ہے؟ تاں شکل کولوں تاں ٹھرکی لڳدا پئے، لیکن کم تاں مسلمانیں والا کر رہیا۔ کنوں گھن گھنو، کنوں۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ امرود گھن گھنو، امرود۔ مالٹے گھن گھنو، مالٹے۔ کنوں گھن گھنو، کنوں۔ کنوں والی۔ اوے، توں ولا ڳئی؟ بوکھڑیا، چل نکل اتھوں۔ بکھا کون ہے؟ اڄ پیسے ہن میݙے کنے، پیسے۔ ݙکھا۔ ہاں، ݙکھاواں؟ ہاں۔ اے ݙیکھ۔ ہاں، ولا، ولا گھن۔ ہاں۔ ہاں، گھن۔ کیویں کلو ہن؟ 500 روپے کلو۔ بس؟ ہاں۔ 500؟ ہاں۔ پیسے میݙے کنے۔ پہلے میں، میں تاں پہلے ݙسݨ پیا، 500 دا ہک ہی۔ بس 500 دا؟ ہاں۔ بھلا میں چیک کریساں نا میں۔ ہاں، چلو۔ ہاں، ایویں تھوڑا تاں گھندے رہندے۔ اے چھلیندا کیوں پئیں؟ ہاں، تے میں پیسے ݙیساں میں تیکوں۔ ہاں۔ چلو کر۔ ہاں؟ ہاں۔ صحیح ہے؟ ہاں، ہاں۔ پیسے کٹ، پیسے کٹ۔ ݙیندا پیسے، چیک تاں کرانے۔ چل ہݨ پیسے ݙے۔ ٻیا کیوں کھاندا پئیں، رکھ۔ تے پیسے ݙیساں نا۔ پیسے ݙیساں، اساں کوئی مفت نہیں کھمدے پئے۔ ہݨ پیسے کٹ۔ پیسے کٹ، پیسے کٹ ہݨ۔ پیسے ݙیساں۔ کنوں، کنوں وین مٹھے تیرے۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ چل بس ہݨ پیسے کٹ، بس ہݨ رکھ، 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 ہݨ رکھ۔ پیسے ݙے نا، نا۔ ݙے کے پیسے۔ 500 دا ہے کہ میں، ہاں، والا پیسے۔ تیرے کنوں مک ویسن، میرے پیسے کائنا مکسن اڄ۔ ہاں، ݙیکھ پیسے کما آیا میں، ہاں۔ اچھا۔ صحیح۔ ہݨ بس کر، کتنے کھاسیں ٻیا؟ چیک تھی تاں ڳئے، ہݨ رکھ۔ تے توں اتھاں اگر ویچݨ یا کیا کرݨا ہے؟ کھادی وے نہیں، کھادی وے نہیں، پیسے بعد چ آون۔ ہاں، پیسے ݙینا۔ چلو، پیسے ݙے، پیسے ݙے۔ ہاں، پیسے ݙیندا میں۔ تلے سٹی وے نہیں، مویا۔ اے، ݙے گھن پیسے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ہائے، چبل بڑا چھوڑے میں سی اڄ، 500 دا ہک ݙے کے 1500 چھک گھدے میں۔ ہائے، مزے لڳ ڳئے اڄ۔ ہائے، عید مبارک۔ گھنو، شالا چٹ تھیوے، چبل بڑا ڳئے، میکوں نقلی نوٹ ݙے ڳئے، ہائے اللہ۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی HD تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔